الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه. الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه. አድምጡኝ መልእክቴን አቁሜ ሳልወጣ ከዚያኛው ስመለስ ወደዚህኛው ልምጣ። አላህ በቀልቤ ላይ አኖረውን ላውጣው በአንድነታችን ላይ ችግር የሚያመጣ ሙፋረቃ ፈጥሮ ዋህዳን የሚያሳጣ የሚለያየንን አላህ ከኛ ያውጣው ለኡመታችን ያምጣው አንድነት ዋህዳውን ረቢ ማ ለና ሲዋሁ። ባንድ ላይ የኖርን አንድነትን ማጣት በዲን አልእስላም ላይ ጉዳት የሚያመጣ ኸይር ስራችንን ዋጋ የሚያሳጣ በጎሳ በሰፈር የክፍፍል ጣጣ ፈተፍሸሉ እንዳለ ከመስመር የሚያወጣ ለማንም ጉዳት ነው አላህን የሚያስቆጣ። የኛ ዋህዳ ማጣት ለዲን የማይበጀው ረቢ ማ ለና ሲዋሁ። አልሐምዱሊላህ ጌታችን ይመስገን የሙሐመድ አሚን ኡመት ያደረገን የቁርአን መመሪያ የደነገገልን ለዱንያ ለአኺራ ህግ ያደረገልን አውቀን ተከትለን እንድንመራው ረቢ ማ ለና ሲዋሁ። ገለታ ይገባው አላህ የፈጠረን በዱንያ ቀበሌ በምድር ያሰፈረን በቀለም በቆዳ በቋንቋ የከፈለን ሰው ልጅ ከመነሻው ወንድማማቾች ነን የአባታችን አደም የአንድ ሰው ልጆች ነን። ላኪን የሚለየን ኩፍርና ኢማን ነው ረቢ ማ ለና ሲዋሁ። አላሁ አክበር ያ አላሁ ፈሱብሓነሁ ረቢ ማ ለና سواه. الله أكبر يا الله فسبحانه رب ما لنا سواه. فسبحانه رب ما لنا سواه. فسبحانه رب ما لنا سواه. مسلم وندما جاركو اندخلكن كم كفافلن الله يطبقن في الدنيا والأخرى تذكام ياركن لا الله بلن درس برساችን ተዋደን እንደ ቀደምቶቹ ተሳስበን ተዛዝነን ለዲን የሚበጀውን አውቀን አመዛዝነን በዳዕያን ምክር ለዑለሞች ታዘን በአንድነት ተያይዘን ወደፊት መጓዝ ነው ረቢ ማ ለና ሲዋሁ። ስለ ዋህዳ ጉዳይ ደጋግመን መናገር ሳልነካም አላልፈው ያስገደደኝ ነገር በነቢዩ ጊዜ የደረሰን ኸበር ያኔ ሲነጋጋ የእስልምና ጀንበር ተጠርጎ እስኪወገድ የጃይልያ ቀንበር በረህማኑ ትእዛዝ በነቢዩ ተግበር ድርጊታቸው ለኛ ድሮ ሰው ዒበር ሙእሚን ሙእሚናትን በኡኹዋ ማተር በዲን ማስተሳሰር ትምህርት የሆነን ነው ረቢ ማ ለና ሲዋሁ። እንድናስብና ስለ አንድነታችን ሳይሆን እንዳይሆን ነው የዚህ መልእክታችን። ግራ ቀኙን ስናይ ኋላና ፊታችን ያለ ዋህዳ መሄድ አይችልም ዳዋችን። ወንድሜቶች አምነን በቀልባችን አንድነት አማና ያሉን ነቢያችን ድንበር አልባ ዲን ነው ሰፊ ነው ቤታችን። አላህ ለኡመታችን ይጨምር ተቅዋውን ረቢ ማ ለና ሲዋሁ። እንደየብሔሩ ቢበዛም ቋንቋችን ላኢላሃ ኢለላህ ለማላችን ሙሐመዱን ረሱሉላህ መያዛችን አንድ አርጎ ያስተሳሰረን በዲናችን እኹወቱን ፊዲን ሰጠነ ኻሊቃችን። አልሐምዱሊላህ ይድረስ ምስጋናችን ያርገን ለዲናችን የምናስበው ረቢ ማ ለና ሲዋሁ። እንዳንሆን ሰበብ ለኡማው መራራቅ በጎሳ በብሔር ላይ አይቶ መናናቅ አንዱን ዝቅ አድርገው አንደኛውን ማላቅ ማን ከማን ተባበለው አዳን ማፈራረቅ የእስላም እኹዋን በጎሳ ማላቀቅ ነገ ቅያማ ማለት አይቀርም መጠየቅ ለቀቢላ ጉዳይ ሀብል ላይ መልቀቅ የዲን አልእስላም ሐቅ ማን ጠብቀው ረቢ ማ ለና ሲዋሁ። አላሁ አክበር
يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه يا أمة الإسلام مسكين ناس ببت يا الله ممريا قرآن يا من نبت قال تتكم نبت سلم كسربت ቋንቋ መግባቢያ ነው ልንኗኗርበት እንዴት ለልዩነት ሰበብ ሊሆንበት ጎሳ ራስ መርጠህ ያልተወለድክበት አገር ዘሬን ወደ ያልተፈጠርክበት ከአላህ ታምራት ትገነዘብበት فكر አስብበት يا الله ነው ምርጫው رب ما لنا سواه الله بيقوسا سون يفتر بسورة الحجرات وستندا سفر لتعرفوا سل سبب نقرن كالله قلب الأيمان متو يمكرن كنا انت بالله زند تكبر عند الله يتقاكم لونة يدر خالق الخلق نوبها ومكرن من جوين الترى بقرآن قالوا نو ربي ما لنا سواه يا الله درقن يا كمر ونيا ديناتنا وحدا مفالقو كنيا لا سفر لمن دار دانو نسرنيا قال الله والرسول درسوا الودنيا وإن تنازعتم تقر بنوركنيا فردوه إلى الله ودم ملكتنيا مفتيون يا كنيا لا كزيا فلقاه ربي ما لنا سواه خاتم الأنبياء يا الله ملكتنيا يفتي أباتنا يفتي راندانيا يا قرمري جغنا يتور فرسنيا ملكتاجون سمان مرحبا بلنيا لك بلا منور عيد اللهم كنيا مطفوت شتان لجك زيتننيا الله يمتاو لنيا يديم محباون ربي ما لنا سواه وحدة في الإسلام لمن نقروا لمجدايان يالوز بياقروا من قزم ياندنت قداء يمكرون نعمة من الله نبر نقروا مسلم مالت نبياتين سناقروا ولت جوچاچون بانديات تامروا يالو مكرون اندان دكالنو ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه يا نبيون ملك تاسبوا فكروا بقلبوቻችሁ ውስጥ መልእክቱን አስፈሩ ቀድሞም በዋህዳነ ወዲን መከበሩ ይድረስ ሪሳላ ያአላህ ለምፈሩ سبحانك فشهد عزيز يا جبار فهمنا ننجرو ونعدان نجرو دين إسلامات جدو كين يجرو ياندنت ችግሩን የሚፈውሰው ربي ما لنا سواه بأن الله من النبي قدواتين إنيا مسلمون الإسلام لو ديناتين اللهم أصلح لنا شكراتين الله ندخل لك قوسنا قوانقواتين أخوة في الدين ورهم مالاتين كالتتكم نبت كسارة ولهلاتين إنيانا نانت بمبابالاتين كفتتم بتببالمات بباتين والله ديناتين أورين داي بلاو ربي ما لنا سواه لما فرارقوا إنيان دانون سباب يا آخران دياك يمان جلو جواب بانت بكل تبك يا أخوانا دبش إسلام وندم عجمي هنا رب باكال برارك روحهم مكرارب وندم لوندم وقلبهم متساسب لا إله إلا الله محمد رسول الله يدينا جنمرب ሁሉን ማበረሰብ አንድ የሚያደርገው رب ما لنا سواه يا أمة التوحيد يا معشر الأباب نجيب الله زند የሚያስገኘው ሰዋብ በህይወት ያለን ለነገያችን ማሰብ
دين الإسلام مالت كبير بهرساب ألف وندمامج أدرقوا بيتسب عندك كالون عندن التساسب يراكم بما قرب عندن كونه ربي ما لنا سواه لالبن وانجلوج لماغنيت مغفرة بقهد بمصدر الله بيجان نفرا لا وحده الناسب لإسلام النسرة ما برايد لنم يقروب بجفرة إنيا مسلموجنين بنهون يتم سفرة نوجن انجرا الله سبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه أيها المؤمنون قزوا إلا ساتر بعلموچنا بدايوچ مكر كتب سابق ملكت وذكر الله بلباچن يارقا ويدين فكر باوندموچ محل دنگت ولم تاب فتر لرحمن بلن النباب الهكر لالله بلو موادداچن يتنكر يابا مرانا ترى عندنا فرزاو رب ما لنا سواه أيها المؤمنون قزوا إلا ساتر بعلموچنا بدايوچ مكر كتب سابق ملكته وذكره الله بلباچن يارقوا يدين فكر باوندموچ محل دنگت ولم تاب فتر لرحمن بلن النباب الهكر لا الله بلو موادداچن يتنكر يابا مرانا ترى عندنا فرزاو ربي ما لنا سواه በእስላም እንፍታ የገጠመን ችግር ለአላህ ቤተ ማለት የጋድ የምስጢር ሁሉንም የሚያውቀው ያለንበት ዝርዝር ወንጀላችን ገዝፎ ምንም ቢሆን ክምር ምህረቱን ለግሶ እሱ ይበለን ይቅር ደግሞም እንዳትረሱኝ በዱዓም በምክር السلام عليكم ورحمة الله وبركاته ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه الله أكبر يا الله فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه فسبحانه ربي ما لنا سواه